پخیر را لای زیم فیض اللہ حسنین اور تاسو گورے باجاول ٹی وی ملگرو امید دے دے صحت جامعہ با مفتن بی ملگرو دا باجاول ٹی وی دے او دا چینل ستاسو دا خدماتو دا فارا کولاو شوے دے ملگرو ستاسو پا خدمت کے زمان دا چینل دا اول نئی ویڈیو سارا حضیر شویو ملگرو دا ویڈیو دا دا کائن ماسٹر بارا کی ملگرو که تاسو خیل کلی پا پلیسٹور بانی دا ایڈیٹنگ دا پارا دیر زیاد ایپس ملاوی گی خو ملگرو کائن ماسٹر یو دا سی ایپ دے ملگرو چی دا ویڈیو ماسٹر کئی ملگرو دا ویڈیو ماسٹر مطلب دا که هر ساغ دید سچی دا یو ویڈیو دا ایڈیٹنگ دا پارا دیر ضروری دا ایپ دا ویڈیو ایڈیٹنگ کی دیر زیاد مدد کئی خو بل طرف تا پا دے ایپ کی دیر زیاد سیزونه دی شاغا مونتا ناپسند دی ملگرو لکا دا دے واتر مارکا پس سرے لکلی ملگرو چی میڈین کائن ماسٹرو بل ملگرو چی کم دا دے اپیکٹس دی دا صرف دا پریمیم یوزرز دا پار دی ملگرو دا چی منگ پرچسکو نا پا دے بانے دیر زیاد پیسی لگی دا دیر زیاد قیامت دی ملگرو تاسو پا دی سکرین دا دی قیامت اینا یا نو سنگ کولی شو چی منگ دا دونا قیامت نزان بچ کو او دا منگا پری واخلو نو ملگرو رازی چی ویڈیو شروع کو خو شرط بدای چی دا ویڈیو با دا سرنا تر اخیرہ پور اکو ریا نو رازی ملگرو لیٹس بیگین سب سے پہلے آپ کو گوگل ایپ اوپن کرنا چاہیے اور اس میں لکھنا چاہیے 10 اول TNOWL 10 اول اور اس پر کلک کرنا ہے تو اس انٹر پیس آئے گا اس میں جو سب سے اوپر ہے 10 اول لاٹسٹ ٹیچ نیوز اس پر کلک کرنا ہے اس کے بعد دوستو آپ کو اس طرح کا انٹرپیس ملے گا تو بھائیو غور سے سنی ادھر کیا کرنا چاہیے ویڈیو کو سکپ نہیں کرنا یہ جو سرچ کا نشان ہے اس پر کلک کرنا ہے اس پر کلک کرتے ہوئے آپ کو اس طرح کا انٹرپیس ملے گا جو نیچے کچھ لکھا ہے اس کو الاو کر دینا ہے جی جو نیچے لکھے ٹرانسلیٹ ٹو انگلش یہ ایک لینگویج ہے اس کو ٹرانسلیٹ کرنا ہے انگلش میں تو یہاں پر آپ کو بھائی لکھنا ہے کائن ماسٹر کے INEMASTER کائن ماسٹر لکھنا ہے اور اس کے بعد جو کہ سرچ کی نشان ہے رائٹ سائٹ پہ جو لکھ رہے سرچ سرچ کی نشان پر آپ کو کلک کرنا ہے کلک کرنے کے بعد آپ کو اس طرح کا انٹرفیس ملے گا اس کے بعد جو دی بیسٹ ویڈیو ایڈیٹنگ ایپ فار اینڈرائڈ اینڈ آئی ایس کائن ماسٹر اس پر کلک کرنا ہے اور اس پر کلک کرتے ہوئے آپ کو اس طرح کا انٹرفیس ملے گا جی اس کے بعد اور نیچے آتے ہوئے آپ کو یہاں پر ایک ڈاؤن لوڈ ملے گا جی یہاں پر یہ جو بلیک لکھا ہے یہی ڈاؤن لوڈ ہے یہی پر کلک کرنا ہے یہی پر کلک کرتے ہوئے آپ کو اس طرح کا انٹرفیس ملے گا یہاں پر بھی نیچے آنا ہے سب سے نیچے آنا ہے اور یہاں لکھا ہے الٹیمیٹیو ڈاؤن لوڈ لنک لاٹسٹ کلک ہیئر ڈاؤن لوڈ لنک لاٹسٹ ٹو آپ کو سب سے پہلے لاٹسٹ ون پر کلک کرنا ہے کلک ہیئر جو لکھا ہے اس پر کلک کرنا ہے یہاں پر کلک کرنا ہے کلک کرتے ہوئے آپ کو اس طرح کا انٹرفیس ملے گا یہاں پر لکھا ہے کہ گوگل ڈرائیو کین ناٹ سکین دس فائل فار وائرسز مطلب جو یہ کہتا ہے کہ یہ وائرسز آپ کے موبائل میں پھیلا رہے ہیں لیکن ایسا کچھ نہیں ہے میں خود ہی استعمال کرتا ہوں یہ بالکل صحیح ہے یہاں پر وہ کہتا ہے کہ یہ آپ کے لئے خطرہ ہے لیکن یہ کچھ نہیں ہے اس کو اینی وے پر کلک کرنا ہے اور اس کو انسٹال کر دینا ہے انسٹال کرتے ہوئے آپ کو نیچے جو آتا ہے اس پر الاو کرنا ہے اس کو الاو آؤٹ کرنا ہے تو ہمارے ساتھ ابھی وہ ڈاؤن لوڈ ہو رہا ہے کچھ دیر میں ڈاؤن لوڈ ہو جائے گا میں واہ اوپڑا کبھی ورزلہ سنا
पहले भी डाउनलोड किए, अभी यहाँ मैंने इंस्टॉल किए और मैं उसको ओपन कर देता हूँ। ओपन करते हुए आपको इस तरह का इंटरफेस मिलेगा जो कि ओरिजिनल काइनमास्टर का है, जो कि प्रीमियम भी है। यहाँ पर मैं एक बैकग्राउंड चूज़ करता हूँ, लाइक मैंने ये क्रिएट किया, और जो कि आप टॉप पर देख सकते हो कि यहाँ पर जो कि निशान था वो अभी नहीं है। तो दोस्तों वो निशान मिट गया है। न पीछे देखो न आगे देखो, ऊपर देखो ऊपर। यहाँ देखो वहाँ निशान नहीं है। दूसरा इंटरेस्टिंग बात यह है कि ये सिर्फ निशान के बाद नहीं होता, मेड इन काइन मास्टर वो के बाद नहीं होता, इसमें जो प्रीमियम है, जो कि प्रीमियम यूज़र्स है उसको जो इफेक्ट्स दे रहा है वो आपको भी मिलेगा। यहाँ पर आप देख सकते हो मैंने ये लिए जो कि एक प्रीमियम ब्रो यूज़र ले सकता था। यहाँ पर देखो जी ये एक प्रीमियम यूज़र्स के लिए, लेकिन मैं इसको डाउनलोड कर सकता हूँ। यहाँ पर देखें वो इंस्टॉल हो गया मेरे डिवाइस में। तो दोस्तों बहुत अच्छा काइनमास्टर है और ये बिल्कुल फ्री है, ना तो इसमें कोई वायरस की बात है। यहाँ पर देखो मैंने सब इफेक्ट्स डाउनलोड किए बहुत हद तक, तो आप भी कर सकते हो जी। थोड़ा वीडियो को और से देखे, फिर दोबारा देखे कि आपको अच्छी तरह समझ आए।